par rapport à t au carré. مزيان دونك خاصني نمشي نحسب هاد دلتا بسي بار وهاد لا ديريفي او كاري دو بسي بار بارابور ا تي او كاري. سي تري بيان. كنعرفو بلي دلتا بسي بار يعني دلتا في لي كوردوني كارتيزيان هادي خصكم ديجا تكونوا عارفينها. لا ديريفي او كاري ديال بسي بار عندنا هنايا بسي بار دونك غادي نعمل هنايا بسي بار بارابور ا اكس او كاري زائد لا ديريفي او كاري ديال بسي بار بارابور ا y au carré زائد لا ديريفي او كاري ديال بسي بار بارابور z au carré. سي تري بيان. ابخي غادي نمشي نحسب هاد لا ديريفي او كاري دو بسي بار بارابور ا تي او كاري اللي كتساوي هي لا ديريفي بارابور ا تي مضروب في لا ديريفي دو بسي بار ديفيزي بار تي. دونك فيت اتونسيون. D'accord? Voilà, équivalence delta psi bar. Voilà, égale quoi? Donc, غادي نمشي نحسب هاد لا ديريفي او كاري دو بسي بار بارابور اكس او كاري، سيتادير غادي نعمل الاشتقاق بارابور اكس، يعني اللي عنده علاقه باكس هو اللي غادي ندير الاشتقاق، متى باقي راه كونستونت. مزيان. C'est très bien. Donc, je vais vous la première, la deuxième et la troisième, c'est la même chose, d'accord? Donc, je vais vous la dérivée au carré de psi bar par rapport à x au carré. Je vais vous le temps. Égal la dérivée par rapport à x, مضروب la dérivée psi bar par rapport à x. Égal la dérivée par rapport à x factoriel. Je vais vous la donc, je vais vous la partie. La dérivée de psi bar par rapport à x, يعني غادي نمشي نعمل الاشتقاق par rapport à x. Égal quoi? Égal ناقص. Donc هو ناقص k x constante. مزيان. Donc ناقص k g. ناقص k x g. C'est bien. مضروب في a exponentielle يعني هاد البركة يعني غادي نعمل ليها بسي بار. مزيان. دونك عندي هنايا ناقص ك اكس جي بسي بار. ابخي كذلك غادي نمشي نعمل لا ديريفي بارسيل بارابور ا اكس. فوالا ايغال كوا. دونك عندي هنايا ناقص ك اكس جي كونستونت ناقص ك اكس جي كونستونت. مزيان. وغادي نمشي نعمل لا ديريفي ديال بسي بار بارابور ا اكس. فوالا ايغال donc égale moins kx في g. مزيان. لا ديريفي بارسيل ديال بسي بار بارابور ا x يعني غادي نمشي نعمل الاشتقاق بارابور ا x ايغال او سي ناقص kx فوا g ناقص kx فوا g مضروب في البسي بار. سي تري بيان. رومارك بيان عندي هنا ناقص مع ناقص دونك زائد. مزيان. kx au carré. مي فيت اتونسيون عندي هنايا جي فوا جي يعني جي او كاري كنعرفو بلي جي او كاري ايغال موان زان. الوغ موان كا اكس او كاري بسي بار. داكوغ. دونك فيت اتونسيون دروكا حسبنا هاد يعني هاد لا بروميير كتلاقينا فيها ناقص كا اكس او كاري بسي بار. Faites attention, ناقص kx au carré psi bar. C'est la même chose بالنسبة يعني la deuxième et la troisième, c'est la même chose. La deuxième هي ky au carré psi bar. La troisième هي ناقص k z au carré psi bar. Voilà. Donc راه عطيتكم la méthode بلاص x غادي تشونجيها par y. و la troisième بلاص y غادي تشونجيها par z. و سي لا ميم شوز. راه عطيتكم دابا هادي هي الطريقه. مزيان. فوالا ابخي غادي نمشيو نحسبو هاد لا دوز يعني هاد لا ديريفي او كاري بسي بار بارابور ا تي او كاري. مزيان. غادي نمشي نعمل لا بروميير ايتاب ابخي غادي نحسب هاد لا دوزيام. لا ديريفي بارابور ا تي فوالا ملتيبلي بار لا ديريفي دو بسي بار بارابور ا تي يعني غادي نشتق دابا اللي عنده علاقه بالتي يعني اللي عنده علاقه بالتي ايغال كوا ايغال جي اوميغا بسي بار جي اوميغا
psi bar. C'est très bien. Après, on va la deuxième la dérivée. Donc, la deuxième la dérivée, on va g oméga, c'est très bien. La dérivée de psi bar par rapport à t. Donc, g oméga constante, on va faire égal quoi? Égal g oméga. Voilà. Donc la dérivée de psi bar par rapport à t, c'est la même chose. غادي نعمل الشقاق بالنسبه للزمن اللي هو t. مزيان كلشي هادو راه كونستانت ايكال 0 c'est-à-dire ايكال جي اوميغا في البسي بار. داكور. On marque bien عندي هنايا اوميغا او كاري جي او كاري ديجا قلنا هي موان زان دونك موان اوميغا او كاري بسي بار. فوالا دونك ايكال موان اوميغا او كاري بسي بار. مزيان. فوالا دروكا راه عطيتكم الطريقه. Voilà, moins oméga au carré psi bar. C'est très bien. Voilà, donc بغيت من هنايا باش نخلي واحد ليسباس فين نكتب. C'est très bien. Donc remarque bien عندي هنايا ناقص oméga au carré psi bar égale la dérivée au carré de psi bar par rapport à t au carré. D'accord. غادي نحدد هنايا البسي بار. بسي بار شحال كيساوي دونك انطلاقا من هذه بسي بار اش كيساوي ناقص واحد على اوميغا او كاري لا ديريفي او كاري دو بسي بار ديفيزي بار تي او كاري. سي تري بيان. دونك هذه لا بروميير، هذه مثلا غادي نسميها لا بروميير ايكواسيون. مزيان. Donc psi bar كيساوي ناقص واحد على اوميغا او كاري لا ديريفي او كاري بسي بار بارابور ا تي او كاري. سي تري بيان. مي remarque bien la deuxième équation عندنا دلتا بسي بار ايكال كوا؟ ايكال دونك ناقص كا اكس او كاري بسي بار ناقص كا ايغريك او كاري بسي بار ناقص كا زد او كاري بسي بار. c'est-à-dire quoi? c'est-à-dire دلتا بسي بار ايكال كوا؟ ايكال ناقص كا او كاري بسي بار. داكور. ناقص كا او كاري بسي بار. ساشون كو بلي هاد كا راه هي كا اكس كا ايكغيك اي كا زد. فوالا. دونك ايكيفالونس بسي بار ايكال كوا؟ انطلاقا من هاد لا دوزيام ايكواسيون بسي بار ايكال ناقص واحد على كا او كاري دلتا بسي بار. فوالا. دونك هادي لا دوزيام équation. D'accord? C'est très bien. Donc remarque bien.